گونڈوانی داخلہ مہم چہ 1 مارچ ءَ شروع کتا۔ پہ آف کانسٹیٹیوشن آف پاکستان گونڈوار ءَ یک ءَ داں کہ آ فری ایجوکیشن حاصل بکاں۔ گورنمنٹ آف بلوچستان نہ صرف آنا داخلہ سہولت ءَ داں، بلکہ داخلہ سہولت ہمراہی ءَ آہانی بکس بہ باں، آہانی بالفرض نوٹ بک بہ باں۔ من ڈاکٹر اصغر علی، ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن میل، مرچی مئے کلوہ ءِ مقصد ایش انت کہ ما تربت ءِ لس مہلوک ءَ را اے پیغام ءَ بدیاں کہ گورنمنٹ آف بلوچستان ءِ احکامات ءِ تحت ءَ ما گونڈوانی داخلہ مہم چہ 1 مارچ ءَ شروع کتا۔ لہذا گیشتر چہ گیشتر مہلوک وتی لس گونڈواں بروتیں اسکول ءَ داخل بکاں۔ چو شما کہ سرپدے کہ ڈسٹرکٹ کیچ کہ است سکیں مزنیں علاقہ ءِ، لہذا مارا گورنمنٹ آف بلوچستان ءَ اے ذمہ داری داتا کہ ما کم سے کم 18,000 نوکیں گونڈو کچی کلاس ءَ داخل بکناں۔ نوں دو روچ بی کہ مئے اسکول ہم پچاں، لہذا مات پت درس وتی گونڈواں یک یکا برواں اسکول ءَ داخل بکناں و ہرچ کجام اسکول ءَ کہ ہما انچارج، ہیڈ ماسٹر، ہیڈ مسٹریس یا پرنسپلز ہستیں، آ ویلکم کنگ ءِ واسطہ اوشتاتگاں۔ شما وت سرپدے کہ آرٹیکل 25 اے آف کانسٹیٹیوشن آف پاکستان گونڈوار ءَ یک ءَ داں کہ آ فری ایجوکیشن حاصل بکاں، فرام فرسٹ کلاس ٹو 10th۔ انچو شما سرپدے کہ Article 26 and 28 of UNO also give rights to the people of every country کہ آ چون بکناں، وتی گونڈوار گیشتر چہ گیشتر تعلیم بدیاں۔ تربت ءِ بابت ءَ شما وت واقف ہے کہ تربت ہما زرخیزیں زمینے کہ ادا گیشترا چہ گیشتریں وانندہ مردم در اتکگاں و نہ صرف پروونس آف بلوچستان بلکہ پاکستان ءِ مختلفیں ہند و دمگاں چون کنگاں خدمات انجام دئیگا ہاں، چاہے آ میل بہ باں، چاہے فیمیل بہ باں۔ نوں ما رائٹس آف ایجوکیشن ءِ گپا جنی، منی مقصد جسٹ اے نہ کہ صرف گونڈو، بچکیں گونڈو برواں اسکول ءَ داخل بہ باں، بچکیں گونڈوانی ہمراہی ءَ جنکک کہ مئے ہستاں، آ ہم برواں باقاعدہ وترا اسکول ءَ داخل بکناں۔ اور گورنمنٹ آف بلوچستان نہ صرف آنا داخلہ سہولت ءَ داں، بلکہ داخلہ سہولت ہمراہی ءَ آہانی بکس بہ باں، آہانی بالفرض نوٹ بک بہ باں، آہانی اسکول بیگز بہ باں، ایون آہانی یونیفارم ءِ و کہ استیں بوٹ ءِ کہ ہما پادا ءَ کن، آہانی خرچہ بھی گورنمنٹ آف بلوچستان ءِ دستا ایں۔ سو لہذا من پدا ہمے پیغام ءَ شمارا دئیں، اکا کہ آہانی ماتاں، پتاں یا گارڈیناں کہ وتی گونڈواں گیشتر چہ گیشتر اسکول ءَ ببرے سر بکنے و آہاں یک روشنیں مستقبلے بدیے۔ Thank you. صحیح ہے؟